این شبی بود که رنجیده نگارم آمد وقتی خندیده خیرامان به کنارم آمد در لبی آبی شبی مهتابی نازنین یاری مهی بیداری در لبی آبی شبی مهتابی نازنین یاری مهی بیداری غمخواری به میسا مادر فقط توی اوجی همه کما مادر فقط توی هرگز در این جهان مثلت فرشته نیست بهتر ز تو خدا فرد سرشته نیست هرگز در این جهان مثلت فرشته نیست بهتر ز تو خدا فرد سرشته نیست سلام مرا محبت تو کشت منم اسیر یا نگاه مگو سخن درشت مگو کی عاشقی گناه پس از 1000 ساله ها تو را چو دور بکافتم چو عشق خود بیافتم و سوی تو شتافتم اپای نگینا شما چند سرود داره؟ راستی گپ حساب نکردم و یک روز خونه یک خشتبارم رفتم که در اونجا چپته هایی که سرود های من در اونجا نایستگی 70 سرود نگینه امونکولова و بعد همونجا فکر کردم که من 70 سرود خوندم راستی گپ نمیدونم چند تا سرود خوندم خیلی شاد هستم خرسند هستم که امروز ما روبرو هستیم مرحمت چیز سوال هایی که دارید کوشش میکنم به همه سوال هایتان جواب دهم خوب نگینا بوری هم شده است که مثلا شما یگان سرود رو سراییدید و بعد از سراییدن این سرود پشیمان شدید نه خدا به شکر تا حال یگان حالتی نشده است که من گویم که سرود رو با دل ناخواهم سراییدم این خیلی واقعا در حیات من نشده است من هر یک سرودی که انتخاب میکنم خودم انتخاب میکنم هم شعرش رو هم آهنگش رو و با دل پر میسرایم و چی سبب شد که محض شما کسب سرایندگی رو به خود انتخاب کردید سببش آن بود که در دل فقط مهر سند رو داشتم مهر سرایندگی رو داشتم اپا نگینا شما بگوید که در جدای سند اولین استادتون کیست و با کدام سرود شما رو روی صحنه برآورد در جدای سند اولین استادم پدرم گویم خطا نمیکنم چون پدرم هم سراینده هستند بسیار آواز لحنی زیبا دارند و باز استادی من عمری جان بهریف هستند که اون سرودای اولینی که من با ویها روی صحنه آمدم همون کس مرا آموزاندن سرودی رنجیده نگارم آمد یعنی به گفتی مردم در لب آبه سرودی مرا محبت تو کشت را زنده میخونده اولین کلیپ من در سرودی رفتی و نامحل دل زی من بریدی راست بگو ایزی من بهتری را دیدی اول کلیپم همین بود شما همچون سراینده همچون زن شما رو در قشون‌های سرحدی برای کار دعوت نمایید شما چطور قبول میکنید ممکن اگر به ساحه خودم نزدیک باشد ممکن بیایم چرا نه اپای نگینا شما وقت خالگیتون رو چطور میگذرونید من قریب که وقت خالگی ندارم راستی گپ هم در اویله دار هستم هم کار که میکنم قریب که وقت خالگی ندارم اگر کمی وقت خالگی هم شود یگان موسیقی ایجاد میکنم یگان شعر میخوانم که باز برای ایجادیاتم یگان چی نویگری کنم اپای نگینا شما بار هم دروغ گفتید البته با لحظه می شود که دروغ گفتم به مورد است اون وقت دروغ میگویم اپای نگینا شما فرزند داره البته من یک پسرچه دارم
азамҷон ном дорад. ӯ 6 сола аст. айни ҳол дар боғча аст. апаи Нигина, шумо аз чӣ метарсед дар ҳаёт? ман аз туҳмати ногаҳонӣ метарсам, аз номардон метарсам, аз фиреб метарсам. апа Нигина мехоҳед фарзанд шумо дар оянда ранги мо омада хизмат кунад? албатта ки мехоҳам ки фарзандам фидоии ватанаш бошад, чун агар меҳр ба модар дошта бошад, меҳр ба ватанашам пайдо мекунад. албатта мехоҳам. тоҷикистон ватана роҳати сад чамана гаравад ҷон зитана ман зи ту дил наканам. тоҷикистон ватана роҳати сад чамана гаравад ҷон зитана ман зи ту дил наканам. раҳмат. дар оилаи шумо ягон нафари дигар пеш аз шумо офис буд ё на? бале, дар оилаи мо боз додари ман хусравҷон Амонкулов сароянда аст. имрӯз санъати оилавии моро муаррифӣ мекунад. апаи Нигина, шумо аз чӣ дар хашм меоед? ман рости гап бисёр ҳолатҳои кам мешавад ки ман хеле ҳолат баафтам. дар бисёри ҳолатҳо ман худамро бисёр идора мекунам ва кӯшиш мекунам ки ғазабамро, хашмамро ягон кас ба нишон надиҳам. агар ягон суруде ки дилам хост хонам аз ягон сарояндаи дигар, аввал иҷозат мепурсам, баъд месароям. кадом сурудатон шуморо мисол дар байни мухлисон обрӯманд ва хеле мухлис гардонда мухлисоро ба худ ҷалб кардед? ҳамун суруде ки гуфтам, ранҷида нигорам омада ба забони мардумӣ дар лаби оби. хорчаша замзама мекардед барои ҳамин сарбозо. хушбахтии худро дар чӣ мебинед шумо? аввалан хушбахтии худро рости гап дар оила мебинам, баъд дар санъатам мебинам, баъд дар оне ки волидайнам ҳамашон дар наздики худам ҳастанд, дар он мебинам. апаи Нигина, шумо метавонед ки барои сарҳадбонон байди модар бисароед? апаи Нигина, шумо бор шудааст ки аз таҳти дил ошиқ шуда бошед, ки сурудои ошиқӣ мехонед? албатта беошиқӣ намешавад.